أعوذ بالله من الشيطان الرجيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. هو الذي هما انت ذات أرسل رسوله كديم داد وتي پیغمبر بالهدى گو هداية ودين الحق وبرحق دينا ليظهره على الدين كله تاك آيا سر برا بکن درهين ديناني وكفى بالله شهيدا وبس الله فقواهي ديغا. محمد رسول الله محمد صلى الله عليه وسلم الله كاسد نفرنت والذين معه أشداء على الكفار و آکه آیه همراهند بزان پیغمبر علیه الصلاة والسلام همراهند ترندند کافرانی سرا اشداء علی الکفار ترندند کافرانی سرا رحماء بینهم ودموتا مهربانند رحم کنوکن ودموتا مروتی لحظی تک و گروه هستین که گوشن که پیغمبر صلی الله علیه وسلم امراه و اصحاب گو یک و دگرا زد و زهر بیتگند کست و کینگش بیتا هیچ برچونه قرآن اعلام کن آیانی براعتا قرآن اعلام کند محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم محمد صلی الله علیه وسلم الله کاسد و نفرند و آکه آیه همراهند بزن اصحاب پیغمبر صلی الله علیه وسلم درو اصحاب درو یاران محمد صلی الله علیه وسلم ترندن کافرانی سرا ود موتا رحم کنوک و مهربانند تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. تو گنده آیا رکوع سجده حالتا مراد نماز این که نماز وانند که شوهاز کنو کند الله مهربانی و رضامندیا. سیماهم فی وجوههم من اثر السجود. آیان نشانی چه آیان دیمان زانگ بیت چه سجده نشانیا. ذالک مثلهم فی التوراه ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل. و همیشند آیانی صفت تورات تها و همی صفتند انجیل تها. چه یه آیت زانگ بید که هنچو که تورات و انجیل تها پیغمبر علیه الصلاة والسلام صفت و عادت مبارکین بیان بیتگند و هست بیتگند همی ورا پیغمبر صلی الله علیه وسلم صحابیان صفت ها سرسریا بیان بیتگند. كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار. شو هما کشارا این که دری کتند وتی تج. شو هما کشارا این که دری کتند وتی تج پدا ترندی کتو زند بیت. كزرع اخرج شطأه. شو هما کشارا این که دری کتند وتی تج پدا ترندی کتو زند بیت. فآزره فاستغلظ فاستوى على سوقه. و رندا وشتاد وتی پادانی زورا يعجب الزراع ليغيظ بهم الكفار.
و رندا وشتات وتی پادانی زورا که وش بکند زمیندار دلا یعجب الزراع که وش بکند زمیندار دلا لیقیز بهم الکفار تا که زهرا بدند پا آیانی سببا کافرانا. ی آیت تها صحابیانی روز پر روز گشتر بیگ درور بیانت که بنداتا چه زمین کشارا نزورتند پا نفر و زور چه زمین کشارا کم کم ما جاگهش کتو مهرو محکم بیان و گشتر بیان بیتند. پیغمبر صلی اللہ علیہ وسلم اصحاب دین اسلام آستوک آستوک لهم لهم کم کم دیما روان بیت و کفر گار بیان بیت، کفر و شرک نزور بیان بیت. پیسرا کفر زوراکت اسلام کم زورت، بله کم کم ما کفر نزور بیت و دین اسلام زوراک بیت روز در روز. لیقیز بهم الکفار تا که زهرا بدند پا آیانی سببا کافرانا. ابو عروه الزبیری گوشید که ما مالک بن انس رحمه الله گورا نندو کتیں گورا نندو که مردم آئی دیما یک مردمی قصه آورد که صحابیان بدرد گوشید گورا امام مالک همی آیت وانتو در راینتی هر کسا صحب کت همی حالتا که آئی دلا زهر ما پر رسول الله صحابیان گورا بزن یی آیت تها کید بزن کافری هر کسا صحب کت همی حالتا که آئی دلا پر پیغمبر علیه الصلاة والسلام اصحاب و یاران زهر و حسد مدلا هستین گورا بزن کافری. نو هر کسا کجام یک صحابی شانا گستاخی کت، یک صحابی بد داد نعوذ بالله استغفر الله، یک صحابی دشنام و زایی داتی گستاخی کت، یا که صحابی عیبدار کت، بزن آیا مسلمانان شریعت چه بنا گوت کو دور داد همین اندازه گناه. پیغمبر علیه الصلاة والسلام اصحابانی بد دیگ وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة واجرا عظيما. الله واضح کد گو همایا که ایمانش آورتگت و نیکی کارش کتگت بخشش و مزنی مزه. همایا که ایمانش ارته و نیکی کارش کته الذين آمنوا ایمانش ارته و عملوا الصالحات و نیکی کارش کته صالحین کارش کته الله جل جلاله هو واده کته وعد الله واده کته که واده الله هجبر دیگه بیت نکن دیگه دا بیت نکن الله وتی واده یا وتی قول و قرارا پوره کند. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة واجرا عظيما. الله واده کت گو همایا که ایمانش آورتگ و نیکی کارش کتگ چه واده کته الله منهم مغفرة واجرا عظيما. گو همایانی واده کته بخشش مغفره بخشش و اجرا عظیما و مزنی مزه مزنی اجره مزنی پاداش واده الله کته. الله بزن چیه مزنی پاداش که الله جل جلاله وجوتی بندیان داد آیا هیچ کس زانت نکن. چوک مروچی یک مردمی چه یک مردمی وش بی گوره آیا یک بخشیشی دا
مردم ذات نکن که منا بخشیش چیه دا، بلکه فکر کن یا چیزیه، بل هنگتا چا چیزا که آیی فکر کن هنگ گیشتر چون برابر چون مطابقی دا. نو الله جل جلاله آیان که نیکی کار کنن تو ایمانش ارتگ رب آیاتانی سرا، رب حکمان منند، الله جل جلاله هنچی مزنی موز آیان دند که بلکه هیچ هم نزانند. آیاتی که وانگ بید دوی آیت آخری سوره فتح، سوره مبارکه فتح. فتح مانا سودمندی، پیروزی. 48می سوره چه کلام الله مجید سوره مبارکه فتح وحدی نازل بی که پیغمبر علیه السلام به حج عمره یا گو 400 صحابی یا چه مدینه یا واجه علیه السلام سرور کائنات دین په مکه شریفه په حج عمره یا رهاده گبتن که ورا آسالا کافر و مشرکان نیشتن په حج عمره کنگا یه جاهی مکه نزدیکا که 10-20 کیلومتر منطقت په مکه شریفه یه جاهی گوشنتی حدیبیه و دا کافران پیغمبر علیه السلام گو امراهان ربطش کتن تو عمره کنگا نیشتنتش، چون کافران زهر مدلاید که پیسرا شما مسلمان ها می پیت و پیرو کشتگند جهادانی تها جنگانی تها. یی سوره مبارکه همی وحدی نازل بید که الله رندا مسلمان سوبمندی نصیب کتن تو دیم سالا سوبمند بیتن تو ربطن حج عمرهش کت. یی سوره مبارکه سوره فتح همی وحدی پیغمبر علیه السلام سرا نازل بید. فتح مانا همه سوبمندی و کامیابی و پیروزی. سال 6 هجریت، سال 6 هجریت که یه واقعه کفت پیغمبر علیه السلام گو 400 اصحاب وتی پدلین یاران نه منافقان بازین مدینه تا هستن، بله کم که آیان دین نزورت ایمانش نزورت آیان نیمون کتو پیغمبر علیه السلام امره نبیتن. پیغمبر علیه السلام گو 400 وتی یاران و اصحابان دین په مکه ها په حج عمره نیت رهادگ بیت و رو دا حدیبیه جاگاه ها کافران گرد کتن تو عمره کنگا نیشتنتش. یک قصه و داستان کم که باز دراجن رنده انشاءالله گوشگ بیت. پیغمبر علیه السلام حضرت عثمان رضی الله تعالی عنہ مکه نیمگا دیم داتو کاسدی کت که تاکه برو تو حضرت عثمان گو قریش سرداران یه بابتا خبر بکن که قریش مردم ما را عمره کنگا بلند. حضرت عثمان رضی الله تعالی عنہ یک مزنی مردمیت قریش تها و مالداری مردمی بیتگت قریش تها و باز قریش مردم حضرت عثمان احترام کت و باز نرمی مردمیت، نرم اخلاقی مردمیت، نرم مزاجی مردمیت حضرت عثمان همی دا با حضرت عثمان رضی الله تعالی عنہ پیغمبر علیه السلام نفر و قاصد کتو دیم په مکه هی دیم داد. رنده گوڑا همی خبر شنگ بی که حضرت عثمان رضی الله تعالی عنہ مکه مردمان مشرکان شهید کتک و دروگی خبر شنگ بی گوڑا پیغمبر علیه السلام چه 400 صحابیان همی بیعت گید که ما چه مکه مشرکان حضرت عثمان بیره گرین. یه بیعت رضوان هم گوشگ بیت. یه دروگی خبر
که شنگ بیت اگر رندا زانک بیت که یه دروگی حضرت عثمان زندگی گورا پیغمبر علیه السلام گو همی معاهده یا کافرانی گو ما سهل کت که ما دیمی سالا عمره کنگا کوایی گورا مسلمانا وتی سر همودا تراشتن تو همودا قربانیش کت و پدا چهرش کت دیگه چیزی هبر آیانی تا عهد و پیما هم بیت آیان یک قول و قرارشت که اگر مسلمانی بیته چی تو کافرانی گورا بروت چه مدینه مردما گورا پدا پد آیا پدا دیم مدین دیم پا مدینه یا بله اگر چه مشرک مردمان چه مکه مشرکان اگر یکی بروت مدینه یا گم پیغمبر علیه السلام هور ببی تو مسلمان ببی پدا مسلمانانی اگده هاشی هستن که اولو قرارش کو که مسلمان آیا پدا مردم پدا دیم بدهن دیم پا مکه ها تر ریننتی ادا به نفع مسلمانان بید مسلمانان نفع کچ کت آیه که مسلمان بی هجبر آوتی دینا ویل نکند آکه پیغمبر علیه السلام لشکر تهابیت گرا هجبر نترید ادا آیان قول و قرار کد و سهلش کد مسلمانا گو مشرکان مکه هگان بیعتش گفت سهلش کد هما حدیبیه جاگاه ها اشیه گوشن صلح حدیبیه ادا حدیبیه جاگاه سهلش کد و پچی که به نفع مسلمانان بید اگر مسلمانان بربتینند پس جبر و زور گو کافر و مشرکان بلکه این بازی نیست مسلمانان شهید کنگ بید و آیان تاوان کد صبرش کد که الله جل جلاله هوا گوڑا آیانی صبر مزدات دیمی سالا ودا دیمی سالا شدند مکه ایتها و حج عمره وتی فجاه ارد حجش کد یہ هم سوره فتح سوره مبارکه فتح و شک بی تو انشاءالله اگر کمی بیگیشی بی الله جل جلاله ما را و شما را ببخشید